السلام علیکم جناب، میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ کیا حال چال ہن سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرینے سارے دوست ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ سٹارٹ کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں، سارے بھراواں کوں، سارے سنگتیاں کوں اے ریکویسٹ ہے ساݙی کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ اوندے بعد اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ کافی ݙیہاڑے تھی ڳئے ہن تے میں کپاہ چکر کائنی لایا۔ ذرا پھس ڳیاں اُݙے فیکٹری دے وچ۔ اُݙوں کہیں ویلے لیٹ آنے آں تے کہیں ویلے وقتی آیا تاں ول تھکیا ہویا، تاں ول ایں پاسے چکر ہی نہیں لڳیا۔ اڄ تھوڑا جیہاں وقتی آ ڳیاں تے میں آکھیا ونڄاں کپاہ کوں چکر لائی آواں، چݨائی شݨائی وی تھیندی ودی ہے۔ تے میں آکھیا ݙیکھوں کیا پوزیشن ہے کپاہ دی، تے کݙݨ تئیں مقصد ایندا اینڈ تھیندے۔ تے اے تاں ول اڄ تقریباً 8، 10 ݙینہاں بعد آ ݙٹھے میندے کپاہ دا بالکل اینڈ تھی چکے، یعنی کہ ہݨ اے بالکل ختم ہے، کجھ شے کائنی بچی پچھوں ایندے۔ تاں ہݨ ول اللہ خیر کرے، جیویں آخری ہویا چݨیندا آندے تہاکوں ݙکھینا۔ اے ݙیکھو، اے ہے، کجھ شے کائنی بچی۔ اے سائیڈ چݨیج ڳئی اڄ، اے سائیڈ راہندی پئی ہے۔ جیویں چݨائی تھیندی آندی پچھوں، یعنی کہ فارغ ہے کم کائنی، کجھ شے پچھوں بچی۔ ہکے دم آ کے نا کپاہواں کوں بالکل کوئی ساڑی جئیں لڳ ڳئی ہے، پتہ نہیں کیا مسئلہ تھی ڳئے، بالکل آ کے رتے تھی ڳئے۔ نیچے ݙیہدے پئے رتے لال تھی ڳئے واڑ۔ تے پھٹی شٹی وچ جیڑھی ہئی ول او اینڈ تھی ڳیا ہݨ۔ موسم دے وی اینڈ تھی ڳئے ایندا۔ موسم ہی تے بالکل ختم ہے نا ایندی ہݨ۔ اے سمجھ گھنو کہ 10 تاریخ توں بعد تاں ول ایندی لکڑی شکڑی کٹیجݨ پئے ویسن۔ ݙیہدے پئے بالکل ساری دی ساری کپاہ خراب تھی ڳئی ہے۔ کوئی سمجھ کائنی آئی ایندی بھئی اینکوں تھیا کیا ہے کپاہ کوں۔ اے سائیڈ ہی ݙیکھو، کجھ شے نہیں بچی تھی جو ہکے واری آ کے نا۔ چلو اللہ خیر کرے، جو نصیب ہے او تاں کہیں جا نہیں ڳیا نا۔ تے باقی جیڑھی اے محنت ہے او تاں اللہ تعالیٰ کہیں دی نہیں رکھدا۔ ہاں، باقی کپاہ the rate sheet تاں تھوڑا جیہاں ڈاؤن تھیا ودے۔ اللہ خیر کرے، جیڑھا نصیب ہے مل ڳئے ٻہوں ہے۔ تے باقی جیڑھا نا یار دوستاں کوں ریکویسٹ ہے، او اینڈ they وچ ہی کہ سپورٹ کیتی کرو، مہربانی ہے تہاݙی۔ جیڑھے دوست سپورٹ کریندے پئن انہاں دی وی مہربانی ہے، باقی جیڑھے کریسو تہاݙی وی مہربانی ہے، محبتاں ہن تہاݙیاں۔ تے ملتے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ اوں ویلے تائیں اللہ حافظ، گڈ بائے۔